السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت ٹھیک ہے؟ امید کرنا ٹھیک ٹھاک ہو۔ میں پیا محمد شاہد اور میرے YouTube channel S T V شاہد، یوٹیوب چینل ایس ٹی وی شاہد کرو سبسکرائب تے انشاءاللہ اڄ دی مزید ویڈیو کرو شروع۔ ہاں جی، پر اڄ دی ویڈیو تہاݙے موبائل دے اُتے، جیندے کول اے والا موبائل ہے، کھڑے موبائل دکھا کے نا۔ اے والا موبائل جیندے کول ہے پیا ویوو دا ہے، ویوو 20، تاں ایندا اگر لاک کھلوے تاں لاک کھلوݨ دا طریقہ کیڑھا ہے؟ کیونکہ بعض لوگ بہت سارے موبائل ہوندے، لوگ کمپیوٹر تے کھلویندے، کوئی کول کتنے پیسے بھرنے، کوئی کتنے پیسے بھرنے۔ میرے کول ٹیکنو موبائل ہے، میں 350 دا بھرا، میرے کول لاک بھل ڳیا، ٹھیک ہے۔ تے جیڑھے موٹورولا دی میری ویڈیو بݨدی کھڑے، ایندا میں 14,000 بھر کے میں ایندا لاک کھلوایا، کیونکہ لاک ایندا نہیں کھلدا پیا، ڈھیر جو کھلایا او وی، تے آسے پاسے کہیں کول نہیں کھلا۔ باقی اے جیڑھا ویوو موبائل ہے، ویوو 20، ٻیاں دا میں نہ آکھ سڳدا، ویوو 20 تے میں گارنٹی نال آکھدا پیاں۔ ایندا لاک کراوݨ دا طریقہ تھئی موبائل دے اُتے، کہیں کمپیوٹر تے نہیں ونڄݨا، تھئی میرے کول طریقہ ہے پیا، میں تہاکوں ݙسینا۔ تے ٻہوں ہی آسان۔ ہاں، اتنے تک تاں میرے چینل کوں سبسکرائب کر گھنو، تے اے تک تہاکوں میں موبائل دی سکرین تے جلے پیا میں تہاکوں ݙسینا۔ تاں میرے موبائل ݙیکھدے پئے، تہاکوں پہلے ایندا میں لاک ݙکھا کے نہیں، ٹائم ایندا لاک لڳا کھڑے، اے ݙیکھ سڳدے وے۔ ایندا لاک لڳا کھڑے، ایندا لاک ساکوں پتہ کونی ہݨ، تے ایندا لاک اساں تروڑنا سے، تے ایندا تہاکوں ݙسینا۔ اے ٻہوں آسان، ولا ݙیکھ گھنو موبائل کوں، موبائل ویوو 20 ہووݨا چاہیدے، کیونکہ ٻئے دا میں تہاکوں نہ آکھ سڳدا، ٻئے دا لاک نہیں ترٹدے۔ تاں اگر ایندے ذمہ واری ہے، میں خود گارنٹی نال تہاکوں آہدا ٻیٹھاں کہ ایندا لاک ترٹدے۔ پہلے 2 منٹ میں لاک ایندا تروڑے میں، ولا تہاݙی ویڈیو دے پچھوں ایندا لاک میں ولا لائے میں، تے میں اپݨے ویوراں کوں سمجھا گھناں، تے ایندا تروڑݨ دا طریقہ تہاکوں ݙسا گھناں۔ تے ویور ݙیکھدے پئے وے موبائل، ایکوں ایں ٹائم کرݨا پیا آن۔ اے ݙیکھ گھنو، ایں ٹائم ساکوں لاک دا کوئی پتہ ہی کونی کہ ساکوں ایندا لاک بھل ڳیا، مثال ہے۔ لاک دا کوئی پتہ، ݙیکھ سڳدے سیکنڈ آ ڳئے، ٹھیک ہے۔ تے ایندا اساں پئے لاک تروڑیندے، ایندا لاک کیویں تروڑدے، او تہاکوں میں طریقہ ݙساوݨ والا ہاں۔ ویور، اے جو ݙو بٹن ہن پئے موبائل دے، بلکہ ترائے بٹن ہن، جیڑھے ہک آن والا تے ہک جیڑھا آواز کوں اچا کریندے، ٹھیک ہے، والیوم کوں۔ تے انہاں بٹناں تے کوں اساں لاک ایندا تروڑݨ والے ہیں۔ کیویں تروڑسی بٹن نال کر ݙیکھا انہاں یار۔ ݙیکھ سڳدے وے، اے والے ݙو بٹن ہن، اے تے اے والا، مطلب ݙو ترائے ہن، ہک کوں تساں چھوڑ ݙیوݨے، اے تے اے بٹن جیڑھے، ٹھیک ہے۔ پہلے موبائل کوں تساں اصلوں آف کر ݙیسو، جیویں کہ میں تہاݙے سامݨے کرݨا پیاں۔ ݙیکھدے پئے وے، اے موبائل ہݨ تھی ڳئے آف، اے بند تھیندا پئے، جیڑھے ٹائم بند تھی ویسی، انہاں کول بعد اساں ایکوں سافٹ ویئر کرݨے، لاک تروڑݨا سے۔ تے ایندا طریقہ تہاکوں میں ݙسینا۔ ہاں جی، ویور، موبائل بند تھی چکے، ݙیکھ سڳدے وے۔ موبائل اصلوں بند ہے پیا، ہݨ اساں ایکوں سافٹ ویئر کرݨ والے ہیں، اور سافٹ ویئر کیویں تھیسی، ہݨ ݙیکھدے پئے وے۔ یکدم ݙوہاں کوں کٹھے تساں زور ݙیسو بٹناں تے۔ اے ݙیکھ سڳدے ویور، ایندے آپشن بݨ کے آ ڳئن۔ تاں ہݨ ایندی ولا ویندے پئے سیٹنگ وچ، ایکوں ریسٹور کتھاں مریسوں، کتھاں سافٹ ویئر تھیسی، تے کتھاں ایندا لاک ترٹسی۔ ٹھیک ہے، اے طریقہ ہے پیا، تہاکوں ایندا ہولے نال نال ݙسیساں میں۔ تاں ویور ݙیکھدے پئے میں موبائل دی سکرین تے آ کے تساں اتھاں کلک کریسو۔ بلکہ ٹچ تے کلک نہ تھیسی، سوری، میں آپ کلک کرݨ لڳ ڳیا۔ ٹچ کم ایندا نہ کریسی، کیونکہ میکوں آپ کوں بھل ڳیا، میں ہتھ مارے، ہݨ میکوں یاد آ ڳیا۔ ٹچ کم ایندا بالکل نہ کریسی، ݙیکھ سڳدے وے۔ جو کجھ کرو، تساں ولا ایں بٹن تے کلک کرݨا، ٹھیک ہے۔ تلے جیندے تے آواز مٹھا تھیندے، ایندے تے کلک کریسو۔ تاں ݙیکھ سڳدے وے، تلے آپشن آ ڳئے، میں ولا تہاکوں ݙکھانا پیا۔ اے ݙیکھ گھنو، اے ݙیکھ گھنو۔ تلے جیڑھے آویسی، انہاں کول بعد تساں آف والے بٹن تے کلک کر ݙیسو۔ ݙیکھ سڳدے وے، ہݨ موبائل ݙیکھدے نے کائیں کوں کہ تھیندے، کیڑھی سیٹنگ ایندے اڳوں آ ویسی۔ تھوڑی دیر ویٹ کریسو، انہاں کول بعد آ ویسی۔ تے ویور ہݨ تساں ݙیکھ گھنو، اے والی سیٹنگ آ ڳئی ہے۔ تے ویور ویڈیو بݨیندے ویسے موبائل دی، باقی تاں بارش لائے پئی ہے۔ پر ہݨ ولے ویندے گھر دو، کیونکہ بارش ٻہوں ڈھیر ہے، تے ݙیکھ سڳدے تلے۔ گھر ویندے اتھاں ونڄ کے تہاکوں ایندے بارے سمجھیندے ہیں۔ ایندے گھر ونڄ، سارے گھر ایندے گھر وچ، گھر ونڄ کے ایندی سیٹنگ دے بارے سمجھیندے ہیں، بلکہ ایندا گھر کتھاں، ایندا گھر وی تے ایہو ہوسی نا۔ تاں اساں ویندے پئے سمجھیندے ہیں، باقی میرے نال اے ودن تھا تے اے ویڈیو بݨیندے ودن، اے موبائل ایں بندے دا ہے پیا۔ اے آئے میرے کول لاک تروڑنا، ایکوں لاک بھل ڳئے۔ تاں میں آکھیا میں تاں کھول لینا، تے میری ویڈیو ہی بݨ ویسی، میں ویوراں کوں سمجھا گھنساں۔ موبائل تے پاݨی ویندا پیا، ہݨ توں کیمرہ بند کرݨا پیا۔ تاں ویور اساں اندروں پہنچ ڳئے ہیں۔ میں پہلے موبائل دی فلیش آن کر ڳیا۔ پہنچ ڳیا، موبائل دی سیٹنگ آ ڳئی، میں جلدی جلدی ویڈیو بݨاؤں تے جان چھڑاؤں۔ اے سیٹنگ تہاکوں سمجھا گھناں۔ اس بعد اتھاں کلک کریسو، اوکے کریسو۔ تو یار، اوندے کول بعد تساں ایں آپشن تے آ ویسو، اتھاں تھوڑی بڑی تساں صفائی کر لیسو، اتھاں آ ویسو، اوکے کریسو، اتھاں آ ویسو، اوندے کول بعد تلویں آپشن تے کلک کریسو، ولا اتھاں آ ویسو۔ کلک کر ݙیسو، اوندے کول بعد اتھاں بیک کریسو۔ اوندے کول بعد سیم ٹو سیم ولا تساں ایں آپشن تے ولا ہک دفعہ کلک کریسو۔ موبائل آن تھی آ، ݙیہدے ہیں ایکوں۔ تاں ویور تساں ݙیکھ سڳدے موبائل ریسٹارٹ ٹائم، اے ݙیکھ گھنو۔ انہاں کول بعد تساں اتھاں اتھوں کلک کر اردو پاکستان تے، بلکہ اتھاں کلک نہ کرو، ہاں، اردو پاکستان کلک کر کے اتھاں انگلش پاکستان تے لا ݙیسو۔ انہاں کول بعد تساں اتھاں آ ویسو۔ انہاں کول بعد کلک کر ݙیسو۔ انہاں کول بعد کلک کر ݙیسو۔ اتھاں کلک کر ݙیسو۔ ݙیکھ سڳدے وے۔ تے میں کلک کریسو، جیسے آپشن منگے ہن تہاݙے کول۔ اے ݙیکھ گھنو۔ علاج تے میں سافٹ ویئر کر گھدے میں، ٹھیک ہے۔ سافٹ ویئر تھی ڳیا، تہاݙے سامݨے اے طریقہ نے پیا ویوو موبائل، ویوو 20 دا، ٹھیک ہے۔ باقی ہݨ ٻاہروں بارش لڳ ڳئی ٹائم، میں گھر آ ڳیا، میں اپݨے سٹوڈیو کھڑا تھیا، اے آ ڳیا نا۔ ݙیکھ سڳدے وے۔ اتنی بارش لتھی کھڑے تے نال ٻہوں ڈھیر بارش ہے۔ تاں ایں ویڈیو توں کرݨے پئے، انشاءاللہ ملسوں سویرے وقت کوئی مزیدار تے نویں ولاگ یا ایندی ویڈیو کوں اتھے بس کرݨا پیا۔ تے ایندے اڳوں میں تھوں ولاگ۔